اڄ مارکا سوشل میڈیا تے ہک میں ویڈیو ݙٹھی ہے، جیندی وجہ توں میݙے اکھیں چوں ہنجوں نکل آئن۔ او قتل تھئے ہک گروہ دا۔ قاتل گروہ اپݨے معصوم ٻچیاں ترے چار اڳوں گھن کے انہاں دے ہتھیں قرآن ݙتے، آپ پچھوں آئن۔ او پچھوں آندے پئن تے ٻچیاں اڳوں قرآن چا کے ویندیاں پئن۔ مقتول جیڑھا قبیلہ ہا، وستی ہئی، ویڑھا ہا، خاندان ہا، او اڳوں آ ڳئے۔ انہیں قرآن وصول کیتے ٻالیں کنے، چمے نے قرآن مجید کوں، اور انہیں ٻالڑیں دے سر دے اتے بوچھݨ رکھے نے، صلح کر ݙتی نے۔ اے او شعور ہے جیڑھا نہ کہیں ملا ݙتے، نہ کہیں بھوپے ݙتے، نہ کہیں گدی نشین ݙتے۔ اے او شعور ہے جیڑھا تہاݙا اسلام نال، قرآن نال، نبی نال اور اہل بیت نال تہاݙی محبت ہے، جیڑھے اے او شعور ہے۔ انہیں لوگیں دے ݙتا ہویا شعور نہیں۔ بڑی خوشی تھئی ہے۔ پاکستان زندہ باد۔